جنسی بیماریانی واسطہ، مثلاً جریان ایں، مثلاً احتلام ایں، قوت بائے توکا کمی ایں، یا کہ سرعت انزال ایں، مطلب جلدی فارغ بی، یعنی ہما جنسی امراضانی واسطہ۔ جنسی امراض یعنی کہ باز انسان توکا، تو یک کوپے سروپے رس، سروپے، یک کوپے سروپے رس بزور، نیم چمچہ آئی توکا کلونجی تیل مان کن، صبح و بیگا، صحبا لنگڑا اور پدا شپا وپسگے ٹیمبا۔ صحبا نہار مو یعنی لنگڑا اور شپا پدا وپسگے ٹیمبا شبوا۔ اور روزانہ کلونجی تیلے چار قطرہ وتی اے چی گوشنتی ہمے تالو ءَ بجاں، یعنی ہمے نک، دپے نک، اے جو دپے برزے حصہ ایں، دپے توکا، اے سجیں تالو ءَ چار قطرہ، یعنی ہمے تیل کلونجی ءَ چی، کلونجی آئل ءَ چی چار قطرہ بجاں۔ 3 ہفتگ ءِ توکا علاج ءَ جاری بکن، 3 ہفتگ۔ بلے لیمبو ءَ چی پرہیز بکن، لیمبو استعمال مکن۔ انشاءاللہ ثم انشاءاللہ اے جو جنسی امراض ایں، ایشی ءَ چی آرا نجات حاصل بی۔ تو انشاءاللہ اے عمل ءَ بکن، باز باز فائدہ مند ایں۔